اليوم غادي نحكي لكم قصة واحد المتتبعة رسلتها لي. Bref، انا انسانه شابه واللي نشوفو يعجبني، c'est parce que جاي انسانه مسراره، ندخل في القلب، نعرف نهدر وكاع. بصح ولا ما على بالكمش، دايما الشابات يجوا ما عندهمش الزهر. نبدا القصة تاعي. كنت متزوجة بواحد الراجل وعندي زوج دراري، بصح للاسف المكتوب ما كتبش بيناتنا، طلقني. رحت لدارنا مع ولادي وكنت زعما قلت الحمد لله على كل حال، هذا مكتوب، راكم عارفين، راكم المهم انا موراها عشت حياتي، حوست وكاع. موراها تعرفت على انسان واحد اخر، وهذا الانسان عايش في فرنسا، وانسان متدين وعنده زعما niveau تاع قرايه وكاع، même انايا قارية زعما، ما نكذبش عليكم، ما رانيش باغا ندخل في التفاصيل plus qu'il faut. المهم هذا الانسان عشقني وبغيته وبغاني، وقال لي حامبو، قال لي راني باغي نتزوج بيك. قال لي شي لا، انا راني باغي نعيش في l'Algérie، انا مانيش باغي نعيش في فرنسا. هود للجزائر، وفي الفترة اللي هود فيها الطليق تاعي انايا مات، ربي يرحمه. مهم ما كانت كاينه لا عده لا والو، parce que كنت مطلقه ça fait longtemps. تزوجت بهذا السيد. نسيت ما قلت لكمش بلي انا وهرانيه وتزوجت في تيندوف. المهم رحت عنده كاع، شربني المرار، انسان على اي حاجة زعما يزعف وكاع، les réactions تاعو صعيب بزاف في العقلية تاعو، هي الحاجة اللي ما كنتش نقارعها منه. واحد النهار كنا في رمضان، درت الفطور، نقيت وكاع، كان عندنا واحد الشوفاج، هذاك الشوفاج كشغل خاسر، هيا خسر طفى. اي كي جا للدار صاب الدار باردة، قال لي كيف الدار هي باردة ونوم لي؟ قال لي انتي زعما طفيتي الشوفاج. اي انا من الخوف قلت له لا، ماشي انا اللي طفيته، وهي ما على باليش كيف نحكي لكم. مهم موراها تخيلوا دفل عليا وقال لي المراة اللي تسمح في ولادها على جال الراجل ماشي كاع مراة. انا مورا تفل عليا ودار لي هذيك الاهانة وكاع، مكذبش عليكم طاح من قلبي، malgré que لحد الان ما زلت نبغيه. رحت لدارنا من هذاك الوقت، تخيلوا الصباح قبل ما نروح نقيت الدار، طيبت له، درت كل شيء قبل ما نروح. كي رحت لدارنا ما عيط لي، ما حوس عليا، ما داها فيا ما والو. ولحد الان راني في 6 شهور راني قاعدة في الدار، لا جديد. عيطت لاختو قلت لها كيفاه نديرو، est-ce que غادي، parce que راني على ذمتو، مدرت له والو انايا. قالت لي راه فيه عرق لسان و je sais pas quoi. قولوا لي البنات كيفاه ندير، شندير؟ راهي باحت لي، parce que انايا شغل راني معلقه ما بين نارين، ما طلقني ما خلاني. وشاو الراي تاعكم؟ حامبك عاونوني، قولوا لي est-ce que هاد الحاجة يستوعبها العقل ولا ما يستوعبهاش؟